ئەسسالامۇئەلەيكۇم، جامائەت. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم، بولۇپمۇ ئامېرىكىدىكى، مۇشۇ فېرفەكس ئەتراپىدا بالىلىرىنى مۇشۇ مەكتەپكە ئاپىراپ بېرەلەيدىغان شارائىتلىرى بار قېرىنداشلىرىم، ھەممىڭلارگە سالام، سەمىمىي سالام ۋە ئالىي ئېھتىرام. بۈگۈن مەن بۇ ئېكرانغا يەنە چىقىپ قالدىم جىددىيلا. نېمە ئۈچۈن دېگەندە، بىز ئانا تىلىمىز ئۈچۈن، بالىلىرىمىزنى، مىللىتىمىزنى، خەلقىمىزنى، ئۆزىمىزنىڭ كىملىكىنى يوقىتىپ قويماسلىقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بىر سەپ قېرىنداشلىرىم ئۈچۈن مەن بۈگۈن بۇ سورۇنغا چىقىپ ئولتۇرۇپتىمەن. بۈگۈن كۈنگە يەكشەنبە، چىسلاغا 23. بۈگۈن ئامېرىكىنىڭ ئۇيغۇر سېنتىرىدە، يەنى ئۇيغۇرلار ئۇيۇشۇپ داۋاملىق پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، مۇشۇ ئۇيغۇر دەۋاسى قىلىۋاتقان، بالىلارنى ئوقۇتۇۋاتقان ئۇيغۇر سېنتىرى سۈرەييە خانىمنىڭ باشچىلىقىدىكى ئۇيغۇر سېنتىرىدە بىر چاي سۆھبىتى بولاۋاتىدۇ. مەن ئۆزۈم بۇ چاي سۆھبىتىگە بارالمىدىم. چۈنكى ئۆيۈم بىراز يىراق. ھەم بىر قاتناش ۋەقەسىمۇ، نېمە، قاتناش ئىشلىرىمۇ بولدى، ھەم ئۆزۈمنىڭمۇ سەل مىجەزىم بوش. بارالماي قالدىم، لېكىن مەن بۇ بارمىساممۇ، بۇ توغرىلىق ئۆزۈمنىڭ بىر سۆزلەش نىيىتىم بار ئىدى. بۈگۈن سىلەر بىلەن شۇنىڭغا يۈز كۆرۈشۈپ، ئۇچرىشىۋاتىمەن. قېرىنداشلار، بۈگۈن سۈرەييە چاي سۆھبىتى بىلەن ئۆزىنىڭ مەكتەپنى قانداق داۋاملاشتۇرۇشى، ئۇ يەرنى قانداق قىلىش توغرۇلۇق جامائەت بىلەن بىر سۆھبەت ئېلىپ بېرىۋاتىدۇ. مەن ئۇ يەردە يوق، لېكىن مەن شۇنىڭغا قاتنىشىۋاتىمەن دەپ ئويلىسام بولىدۇ. مەن بۇ يەردە سىلەر بىلەن بىللە مەنمۇ سۆھبەتلىشىۋاتىمەن. مەن ئامېرىكىغا چىققىلى ھازىر 20 يىل بولۇپ قالدى. 20 يىلنىڭ مابەينىدە مەن سۈرەييە خانىمنىڭ مەن چىققان كۈنۈمدىن تارتىپ يېنىمدا تۇرۇپ، ئۇيغۇر دەۋاسىنى دۇنياغا ئاڭلىتىشتا بىرىنچى باسقۇچتا ماڭا ياردەم قىلغان. ئۇنىڭدىن كېيىن قالغانلارمۇ كەلدى، قالغانلارمۇ بىللە قىلدى مەن بىلەن. دەسلەپتە ھېچكىم تېخى مېنى تازا بىلىپ كەتمىگەن ۋاقىتلاردا ماڭا ھېچقانداق بىر موچەن پۇل ئالماي، ئۆزىنىڭ ماشىنىسىدا ئاپىرىپ، ماشىنىسىدا ئەكىرىپ، مۇشۇ ۋاشىنگتوندىكى ئوفىستا ئۇيغۇر دەۋاسىنى دۇنياغا ئاڭلىتىشتا ماڭا ناھايىتى چوڭ تۆھپە قوشقان، ئۇيغۇر خەلقىنىڭ دەۋاسىغا ناھايىتى تۆھپە قوشقان، بىر كۈنمۇ ئارقىغا چېكىنمەي، داۋاملىق ھالدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى يوقاتماسلىق، جامائەتنىڭ تارقاپ كەتمەسلىكى، ئۇيغۇر جامائىتىنىڭ ئۆزىنى تۇتۇپ تۇرۇشىدا توختىماي ئۆزىنىڭ كۈرەشلىرىنى ئائىلىسى بىلەن، بالىلىرى بىلەن ئېلىپ بېرىۋاتقان سۈرەييە خانىمنىڭ توغرىلىق ئىككى ئېغىز گەپ قىلغۇم بار. ئۇ خانىمغىمۇ رەھمەت ئېيتىمەن جامائەت نامىدىن. سۈرەييە خانىم مۇشۇ بىر ئىككى يىلدىن بېرى ئەمەس، تاكى ئاشۇ مېنىڭ قېشىمدىن كەتكەندىن تا ھازىرغىچە ئۇيغۇر سەبىي بالىلارنىڭ ئانا تىلىنى چىقىرىش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. بۇ كۈرەش دۇنيانىڭ ھەممە يېرىدە بولۇشى كېرەك، ھەممە دۆلەتلەردە بولۇشى كېرەك. لېكىن سۈرەييە خانىمنىڭ ھېچكىمدىن ھېچقانداق مائاش ئالمىغان ھالدا ئۆزى ئاشۇنداق تىرىشچانلىقى بىلەن، بالىلىرى بىلەن، ئائىلىسى بىلەن مۇشۇ ئىشنى ئېلىپ بېرىۋاتقانلىقىغا مەن مۇشۇ ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭ بالىلىرىنىڭ ئانا تىلى، ئۇيغۇر تىلى چىققان ئۇيغۇرلارنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن. ھەم جامائەتكە ئۆزۈمنىڭ ئازراق ئىلتىماسىم بار. ئەمدى سۈرەييە خانىم نەچچە ۋاقتىدىن 10 مىڭ دوللاردىن، 12 مىڭ دوللاردىن دەسلەپتە ئۇيغۇر سېنتىرنى قۇزاتلار ئالغان. ئۇ قۇزاتلارنىڭ پۇلى بولغاندىكىن قۇزاتلار پۇل تۆلەپ، شۇنىڭ بىلەن بىر ئۇيغۇر سېنتىر مەيدانغا كەلدى. ئۇيغۇر سېنتىر دېگەن پۈتۈن ئۇيغۇر جامائىتى يىغىلىدىغان، ئۇيغۇرلار بىرلىكتە بىر-بىرسى بىلەن باش قوشالايدىغان، نەزىر چىراغنى ئۇزىتالايدىغان، جۈمە كۈنلىرى جۈمە ناماز ئوقالايدىغان، ھەم مېچىتنىڭ رولىنى ئويناۋاتقان، ھەم ئۇيغۇر جامائەتنى تۇتۇپ تۇرىدىغان رولنى ئويناۋاتقان، ھەم بالىلارغا مۇشۇ بۇنىڭدىن كېيىن ئۆسىدىغان بالىلارغا، سەبىي بالىلارغا ئانا تىلىنى ئۆگىتىۋاتقان بىر مەكتەپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى ئۇ مەكتەپكە بۇلتۇر، ئۇنىڭدىن كېيىن قۇزاتلار ئۆزىنى پۇل تۆلىگەندىكىن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە ئۆتتى. ئۇ ۋاقتىدا سۈرەييە خانىم يەنە ئۆزى ئۇنى ئانداق قىلىپ، مۇنداق قىلىپ ئۆزى ئىجارىسىنى تۆلەپ، قۇزاتلار كەتكەندىن كېيىن ئۆزى بىر ئىككى يىلدىن بېرى تۇتۇپ تۇردى. ئەمدى ھازىر بۇ سېنتىردىن يەنە بىر يېنىگە كۆچتى. ئوخشاش يەردە، ئۇمۇ ئوخشاش ئورۇندا. بۇنىڭ ھەر ئايدا بېرىدىغان ئىجارىسى 10 مىڭ دوللاردىن باشقا چىقىملىرى بىلەن قوشاپ 12 مىڭ دوللارغا كېتىشى مۇمكىن، ئاشۇنداق چىقىم بىلەن. ئاشۇنى تۇتۇپ تۇرۇپ بالىلارنى ئوقۇتۇۋاتىدۇ. بالىلارنى ئوقۇتۇش، ئۇيغۇرنىڭ كىملىكىنى ساقلاپ قېلىش، بالىلارنى قۇتۇلدۇرۇپ قېلىش، ئۇيغۇرنىڭ كەلگۈسىلىكىنى ساقلاپ قېلىش. بۇنى ھەممىڭلار بىلىسىلەر. بۇ پەقەت سۈرەييانىڭ ۋە سۈرەييانىڭ ئەتراپىدىكى مۇشۇ سۈرەييا خانىمنى قوللاپ تۇرۇۋاتقان ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكى مەيلى ئەلپىدار خانىم بولسۇن، مەيلى لاگېر شاھىتلىرى بولسۇن، مەيلى باشقىلار بولسۇن، ئۇ بىر نەچچە ئادەمنىڭ، بىر نەچچە ئون ئادەمنىڭ ۋەزىپىسى ئەمەس. يۈزلىگەن، مىڭلىغان ئادەمنىڭ ۋەزىپىسى. ئاشۇ بىر مەكتەپنىڭ ئىچىدە، مۇشۇ بىر مەكتەپنىڭ ئىچىدە، مۇشۇ بىر ئامېرىكىدا مەيلى 50 بالىنى قۇتۇلدۇرۇپ قالسۇن، مەيلى 30 بالىنىڭ تىلىنى قۇتۇلدۇرۇپ قالسۇن، ئۇلار يەنە ئۆزىنىڭ ئەتراپىدا مىڭلارچە بالىنىڭ تىلىنى قۇتۇلدۇرۇپ قالالايدۇ. كەلگۈسىنى يارىتالايدۇ. مەن شۇڭا سۈرەييا خانىمنىڭكى بۇ يىل مۇشۇ مەكتەپنى، بۇ 10 مىڭ دوللارنى بۇ يا تىجارەت قىلمىسا، رادىيونىمۇ تاقىدى يولدىشى، رادىيو دېدى. بۇلار قاندا تېپىپ ھەر ئايدا بېرىدىغاندۇ دەپ، ئەسلى مېنىڭ بىر ئىشخانا ئېلىش نىيىتىم يوقتى. مەن قوللىغان بولۇپ قالاي، ھېچ بولمىغاندا دەپ مەنمۇ بىر ئىشخانا ئېلىپ قويدۇم. ئەيەردە 20-30 ئىشخانا باركەن. ئەمدى بۇ ئىشخانا ئالساقمۇ بولىدۇ، مەن ئىشخانىنى دەپ دەۋاتمايمەن. ھەر قاندىقىمىز يانچۇقىمىزنى كولىشىمىز كېرەك. بىر 100 دوللار، 200 دوللار دېگەننى ھەر ئايدا ئاشۇلارغا ئىئانىنى باغلاپ قويۇشىمىز كېرەك، ئۇيغۇرلار. ئىشلەۋاتقان ئۇيغۇرلار، سىلەرگە نېمە كېتىدۇ؟ 100 دوللار، 200 دوللارنى ئاشۇ سۈرەييا خانىمنىڭ ئۇيغۇر سېنتىرىنىڭ ھېساباتىغا باغلاپ قويۇشۇڭلار كېرەك. ئۇ ئوقۇۋاتقان بالىلار ئۆزەڭلارنىڭ ئاشۇ باغلاپ قويغان پۇل بەرگەنلەرنىڭ ئۆزىنىڭ بالىسى بولماي قالغان تەقدىردىمۇ، ئۇلار يىراقتا بولغان تەقدىردىمۇ، ئۇ سىلەرنىڭ ئۇيغۇرۇڭلارنىڭ بالىسى. ئاشۇ بىر بالىنىڭ تىلى چىقسا، 10 بالىنىڭ ئاشۇنىڭ بىلەن باراۋەر ئەگىشىپ چىقىدۇ. ئارىلىشىپ ئۆتىدۇ، بىر-بىرى بىلەن ئۇيغۇرچىنى قىزىقتۇرىدۇ، كەلگۈسىنى يارىتىدۇ. دېمەك، ھەر قانداق شتات، پەقەت ۋىرجىنىيە شتاتىدىكى ئەمەس، مەيلى كالىفورنىيە بولسۇن، مەيلى تېكساس بولسۇن، مەيلى باشقا شتاتلار بولسۇن، سۈرەييا خانىم سىياسەت قىلمايۋاتىدۇ. سىياسەتتىن قورقىدىغانلارمۇ بەرسەڭلار بولىدۇ. نېمىشقا؟ ئانا تىل مەكتەپ ئوقۇتۇۋاتىدۇ، باشقا ئىش يوق بۇ يەردە. ئۇيغۇر مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش، ئۇيغۇر ئانا تىلىنى ساقلاپ قېلىش. ئەمدى بۇ مەكتەپكە ھەممىمىز ياردەم قىلىپ، مۇشۇ ئۇيغۇر سېنتىرىنى ساقلاپ قېلىشىمىز كېرەك. سۈرەييا ئۈلۈشكۈن، ئەگەر مەن ئىجارىنى بېرەلمىسەم، قايتۇرۇۋېتىمەن دەپتى، مېڭەم ئايلىنىپ كەتتى. ئۇيغۇرلارنىڭ بارىدىغان، جامائەت يىغىلىدىغان ئاشۇنىڭدىن باشقا بىر ئورنى يوق. مەيلى باشقا شتاتتىن كەلسۇن، مەيلى باشقا دۆلەتتىن كەلسۇن، مەيلى ئامېرىكا كونگرېسىدىن كەلسۇن، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرىدىن كەلسۇن، مەيلى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدىن كەلسۇن، پەقەت پائالىيەتنى ئاشۇ ئۇيغۇر سېنتىرىدا ئۆتكۈزۈۋاتىدۇ، جېنىم قېرىنداشلار. ئۇيغۇر سېنتىر دەپ بىر تونۇلدى. مانا ساقلاپ قالايلى. بىز يەرنى ئېلىپ، بىر پۇللارنى تېپىپ، يەرنى ئېلىپ، بىر ئۇنداق مۇنداق قىلىپ بولغۇچە، مۇشۇ يەرنى مۇشۇنداق تۇتۇپ تۇرغان خانىملارنىڭ ئارقىدا تۇرايلى. بىز مۇنى قىلىمىز، ئانى قىلىمىز دەپ قىلىپ بولالمىدۇق. سۈرەييا قىلىۋاتىدۇ 5-6 يىلدىن ياقىسىغا. نەچچە ۋاقتىدىن ئەمدى دېدىمغۇ، قۇزاتلار، ئەلپىدارلار بۇنى بىللە ھە-ھە بىلەن داۋاملاشتۇردى. ھازىر ئەمدى ياشلار كەلدى، بىر قۇر ياش بالىلىرىمىز كەلدى. بۇلارمۇ قوللايدۇ، بۇلارمۇ قوللاۋاتىدۇ. شۇڭا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ ئىشخانىسىنى ئۇيغۇر سېنتىرىنىڭ ئىچىدىن ئىككى ئىشخانا ئالدى. ھەتتا لاگېر شاھىتى تۇرسۇنئاي خانىممۇ مەنمۇ قوللىغان بولاي دەپ، ئۇمۇ بىر ئىشخانا ئالدى. يەنە ئورتا ئاسىيادىن كەلگەن قېرىنداشلىرىمىزمۇ بىر ئىشخانا ئالدى. مەنمۇ بىر ئىشخانا ئالدىم. 30-40 ئىشخانا بار. ئۇ بىز بەرگەن ئىككى تال پۇل بىلەن ئۇنىڭ ئايلىق ئىجارىسى توشمايدۇ، بېرەلمەيدۇ. شۇڭا مەن بۇنى سۈرەييەدىنمۇ سورىمىدىم. ئۆزەم ئەشەدىكى ئەھۋالنى كۆردۈم، ئەشەدىكى ئەھۋالنى ئىگىلىدىم. بۈگۈن ئۇيغۇرلار يىغىلىپ، ئۆزلىرى بىر چاي ئۆتكۈزۈۋېتىپتۇ. ئاشۇ ئۇيغۇر سېنتىرىنىڭكى قانداق قىلىپ بىز تۇتۇپ قالىمىز دېگەن مەزمۇندا ھەم سۈرەييا خانىمنى قانداق قىلىپ قوللاپ مەكتەپلەرنى تۇتۇپ قالىمىز دېگەن مەزمۇندا بىر چاي ئۆتكۈزۈپ، ئۇ چايغا مەن بارالمىدىم. بارالمىساممۇ، مەن مىشەدە جامائەتكە ئۆزەم تۆت ئېغىز گەپ قىلىپ ئىلتىماس قىلدىم. پۈتۈن جامائەت، پۈتۈن ئۇيغۇرلار، پۈتۈن ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ۋە چەت ئەلدىكى ئۇيغۇرلار سۈرەييا خانىمنىڭ ئاچقان ھېسابىنى ئاچسۇن. ھەممىمىز قولىمىزدىن كېلىشىچە ئاشۇ ئۇيغۇر سېنتىر، پۈتۈن كونگرېس كېلىۋاتقان، پۈتۈن دۇنيا كېلىۋاتقان، ئىش قىلىۋاتقان، پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇر سېنتىرىنى ساقلاپ قالالاي، ئۇيغۇر ئانا تىل مەكتىۋىنى ساقلاپ قالالاي. رەھمەت.